کامنٹ بکن کہ من بچار چار کامنٹ آئے گی ستور سی تو نہیں۔ سی تو نہیں۔ چارے جی۔ دست در۔ سلام، سلام، بخشش بی، من کمکے یعنی تست لاپاں، من چارگاں کہ آواز شری سر کار کن یا کہ نہ کن۔ و یہ کہ من باید انی پرائیویٹ توکا بکتیں، بلے خیر من پبلک کتا کہ یک دو بچک بیتیں کہ چاریں۔ چطوریں صدا، چطوریں و لیب، چطوریں ہنگ کنگیں یا کہ نہ؟ حتما اے چیزاں من بگوشت، من وت ادا چہ چارگاں، بلے منی چارگ تا شمے چارگ پدا فرق کنت۔ اوکے، شیدہ کنیں۔ موبائل ءَ گوشے ایر کنیں و انی انشاءاللہ سلامتی ہی ہمے سیو ایں کہ ما روچی شروع کتگا۔ ویلکم۔ تو ایر بکنش یعنی اوکے، اے ہمے سیو ءَ کہ آ روچی ما شروع کتگ ءَ، بلے من ایشی ءَ چہ چو بی چی نہ گپتگ ءَ۔ ریکارڈ گپتہ، بلے من ریکارڈ توک ءَ منی آواز چی نہ بیتگ ءَ۔ بخاطر ہمے و اے نیاتکہ، بلے انشاءاللہ چاراں ویڈیو ایڈیٹ کناں من۔ اگاں ویڈیو شری سرا در اتک، انشاءاللہ ایری کن بچے۔ روگی جال منی راہ یہ نیما چ مکی۔ سلام ایاز، تورے جوڑے ڈڈے۔ ایک بلوچ۔ تو حالاں دے مرچاں تو گار اے بے بلائے۔ آ روچ تو کم کہ اتکے استری ما، من تیست کنگ اتاں، انی ما لوٹ پدا تیست بکن، من ویب کم خیر انگا واصل نہ کتا۔ ویب کم انشاءاللہ چاریں دیما و انی کہ تو اتکگے تو بگوش چار آواز چطور ہیں، آواز شری سر آئے یا کہ نہ آواز گیر کنگے۔ او یہ کہ لائیو چطور ہیں، لائیو آئے ہنگ کنگے نہ کنگے، ما یہ چیز بزان گڑا انشاءاللہ چاریں استری ما شروع کنیں۔ اے چی دگوڑیں آوازے آئے، سجیں، سجیں اوری ءَ گار ایں۔ او اشکی ہوش و سربازی او۔ انی اتکہ انشاءاللہ سلامتی چاریں، بلکہ پدا شروع کو۔ و تو ہم، تو چطور مرچاں چینل ایر کنگے نہ کنگے؟ چینل انگا ہستے یا کہ نہ فعالیت کنگے؟ تو ماشاءاللہ رسیتگے تے چیئے؟ لاوا آواز اشکنگے چیر۔ بیل گون نہیں۔ او دگہ چیزے کہ اے تی آوا چیاں درستاں؟ ہاں، اوکے۔ اے ٹرانسلیٹ سرا چی آرگی کامنٹ چی واسطہ، ایشی شما زانے نہ زانے باریں۔ کامنٹ شمے ٹرانسلیٹ سرا آرگی انگریزی کنگے نہ، دگہ زبانی کنگے نہ، باریں منی کر چالو تو ما شپ بھی بیگی۔ پہ برے وپسیں، مئے جاگہ دگہ کہ وپتنگ بات پدا۔ او، نی من چاراں، اے برے رواں ادا، ادا اوشتاں نا۔ کم کو تر دار، انشاءاللہ اشکی ہانی کئیت نا چاریں، تیست کنی چاریں چطور، چطور نئے نا۔ و یہ کامنٹ ما شمئے چاریں، کامنٹ تیگہ چاریں، کامنٹ انگریزی کنگی چیئے؟ بلوچی نہ لکھگے نے۔ جہلی کناں۔ اے لیباں چہ من سر در نیاراں۔ اچھا، تو سر در نیارے، انشاءاللہ من اے نوکین شروع کناں، اے لیب ءَ شوق شوق معرفی کناں۔ بازین چہ مارا اے لیب ءَ نزانت، اے لیب سک وش، بلے خیر۔ انشاءاللہ دیما دگہ ویڈیو شروع کناں، استریم انی من واڑ استریم نے بلے۔ پدا ہم لوٹیں شی انی۔ اے تو انی لکھتا کہ الان خوبه۔ تو لکھتا الان خوبه، ایشی وت انگریزی آورتا، it's okay now۔ نی من نزاناں من انگریزی جواب بدیاں یا کہ بلوچی یا فارسی۔ Maybe I should type in Persian. ہاں، حتما۔ نہ، تو پارسی ءَ ٹائپ کنگے، پارسی ءَ انگریزی کنگے، بلوچی ءَ انگریزی کنگے، پارسی ءَ۔ بلے بلوچی انگریزی دگہ وڑ لکھتے انت، پارسی کہ تو لکھگے، ایشاں شوقی سرا چی کنگے، یعنی لکھتی، maybe I should type in Persian، یہ چو بھی ہمیں پارسی تو لکھتے گئے نا۔ من نزاناں۔ نہ، اڈ کنگ لوٹی، خیر۔ من اے رنگ باید ہما کامنٹ سر بجناں تاکہ کامنٹ برو چیا بی بی۔ یا لحظے صبر من چاراں۔ Channel active, hide. ایشی ءَ تو زانت کنے نہ کنے، چتو پارس کہ چی مکہ، ماشاءاللہ تئی چینل 2340 شتا، تو یل داتا، چتو روگے؟ ما وت مرچیں یوٹیوب موٹیوب نہ چارگاں۔ منی ہیال ءَ تو شتے۔ اوکے۔ مور ایمبینٹ موڈ۔ من نزاناں اے۔ I want to hear a year without video. اصل سالے بھی ویڈیو ایر نہ، اچھا، تو سالے بھی ویڈیو ایر نہ کنگے۔ تئی چینل ماشاءاللہ شوق روگا، شوق ہے بس۔ اچھا، بدار وتارا انشاءاللہ شر بی۔ تو چی پچ کو یا کہ نہ، ہمے مونیٹائز بیتے نہ بیتے، چینل پچ کو یا نہ؟ میدان چ موبائل خیر۔ اچھا، کمپیوٹر لاپا ایشاں چی کنگی؟ ٹرانسلیٹ نہ کمپیوٹر لاپا، بلے گپ اش کہ من پدا کمپیوٹر لاپا چی نہ چارگاں شمئے کامنٹ، کامنٹ من چی لاپا موبائل ایگا چارگاں۔ ہمے من وڑے کنگ لوٹی، من زاناں۔ چتو بی؟ او شش ماہ درآمد بیت۔ اچھا۔ شر، ماشاءاللہ تو شوق شوق روگ ءَ۔ گپ، آنے گپ اشی کہ میں کامنٹ تو چتو تو جا بدے نیک بات ہے۔ اگہ میں دی بکناں باید لائیو کہ فل اسکرین بی، من نزاناں من چتو کامنٹ ادا بیاراں۔ لائیو گار بی۔ اچھا، لائیو شتکا۔ بلے ہمیشی من نزاناں کامنٹ چتو من لائیو توک وتی بیاراں۔ تاکہ چاریں یک چیزے نا چت۔ انی ما چت جتا و یہ لنک کہ ادا چے منی خیال ءَ لنک ادا بی بی۔ یس۔ اے چھت چتو چیل آپ کئیت نا؟ او شش ماہ درآمد۔ چاراں، اگاں من ایشی ءَ کاپی بکناں، اے نہ بی۔ کامنٹ۔ کنٹرول سی، بکن ایشی لاپا۔ کنٹرول وی۔ کہ چارانی ایشی چتو تصویر لاپ کئیت یا کہ نہ؟ ادا سجے براؤزر پیش دارگیں۔ سلام، خسته نباشید گیمر بلوچ۔ وعلیکم سلام اشکی جان، چون ئے تو؟ جوڑے ڈڈے؟ اشکی چون ئے باریں، آواز ماواز چون ئے؟ او لائیو انی خیر من کم کہ نہ کنگا، من لائیو کناں نی۔ بلے ما کامنٹاں گوں گیراں۔ من لوٹاں comment. Sign in to chat. Chat. سوچ۔ گپ اش کہ من کامنٹ برابر جگہ صدا بھی اوکے۔ صدا و آئیگی کہ ماشاءاللہ مئے یوٹیوبر ہمے دے ما گوشگی، بلے گپ چیے اگیں کہ انی من کامنٹ چتو، کامنٹ تی صفحے سر آورت بکنے، یہ چیز ما لائیو شلو کن بھی منی حال کم کہ لاگ ہوا۔ پدا گپ ایش من انی شیدر پکی جتا، گوں مودے شیدرے جتا کہ گرافک کی وشتے بی بی۔ و گرافک انی کشگی نی شوق شوق ہے، ماشاءاللہ چہ وش وش ہیں۔ اے روچ ڈگلیں۔ ادا چیز ڈگلیں نی۔ کامنٹ موبائل، یک قسمتے است، باید کامنتانی لنک وارد بکنے کہ بلے من شمشت کجا۔ او چو ما زانگاں کہ OBS توکا لنک ما کنگ لوٹی، بلے ہمیں لنک کجا چی کہتے مشکل ہمیشہ۔ من پٹگانی و نگندگانی و دومی گپ ایش منی موبائل آں چہ شما کامنٹ چارگاں۔ کامنٹ شمیگا انگلش توکا آرگیں۔ ایاز گوشی کہ ما شش ماہ درآمد من بیتا، بلے مرچاں فعالیت نہ کنگے، باریں گسی ایں جاگے بر چی کنگے۔ شش ماہ و نیٹ نے، شش ماہ مشکل نے، بلے انی پدا فعالیت شروع کن انشاءاللہ۔ اشکی کہ مئے مزنیں مردم اشکی، انشاءاللہ اشکی دیما کنی۔ اچھا، شدر چی ہے؟ ہاں، یہ انگریزی توکا دگہ معنی آرگی انت، بلوچی تو دگہ چیزے جتا۔ شدر، ہو، وش شدر، ما شدر لاتے جتا، بلے گپ اش کہ اگہ شلوک کو بی بی لائیو یا کہ نوکی ما شروع بکنانی کم کہ چو ہنگ کنتے۔ بلے انی کہ ما یہ جا در گپتا، ما اتکیں ادا سیٹ اپ جتا، نوکی انشاءاللہ لائیو شروع، لائیو یک قسمت ما گپتا، بلے ما آف لائن توکا گپتا۔ آف لائن توکا گپتا، لنک یوٹیوب است تنظیمات توکا۔ من کم کم شے چاراں بے زحمت لائیو خیر۔ باید لائیو استارت بی بی، ادا چہ من یک زامبی انی کہ بمبے ہما کریپر ترکی۔ ادا بیایاں انی۔ او کامنٹ اش انت، کامنٹانی چی آورتگی لی، بلے شی لینک نی۔ اچھا، شی داں چہ آورت لینک۔ لینک آؤ، گپ پدا انگت دگہ چیز، لا گپ ہما ہے نا، چی کنگی؟ چے کاپی کنا؟ ادا یک براؤزر گیش کنا، نامی کنا چیٹ۔ اوکے، شیدا پیسٹ کنا۔ اوکے۔ چیٹ نی باید چیٹ پیش بداری، چیٹ پیش ندارگی انگا۔ لینک یوٹیوب استریم توکا، how many Minecraft be ہنگے۔ مائنکرافت 1000 دانہ گاو گوسپند۔ 1000 دانہ گوک پس اڑگ نہ، ہنگ بی نہ، بلے چی پدا شمے کامنٹ آرگیں گپ، یعنی شما گندگی تی وت۔ کامنٹ آرگیں، بلے پشت بلیک اسکرین ہے، بلیک اسکرین گار کنگ بی نہ بی، یہ چطور ہیں؟ یاراں کنٹرول ویڈیو OBS یوزش باڈی، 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 باڈی۔ اچھا، ایشی باڈی لکھتی بیک گراؤنڈ کلر۔ انی یک لینک چی آورتی، ایشی بعد من بلیک کن، نزاناں چی بلیک کن۔ ایشی دما جنا۔ Without without color. اوکے، چارن ای چی بی بارے گار بی نبی۔ ان ہما رنگا آرگی نیو۔ سپے سرا آرگی نے، بلے سپے گور کے ما چی ظاہر اندرو سیاہی ظاہر ہیں، یہ رنگ شما پدا لائبہ دیت نہ کنے۔ چتر رو آؤ۔ چیئے نہ زان۔ چہ ایشی توان نہ زانے۔ نے ہمے رنگے گپ اش کہ ایشی ما اے بلے زانے چی چت سیٹنگاں لاپر ہوئے یک کودے ما چیئے کاری نا۔ ہکر مکر لکھنت چہ کودے سجین کاری، ما سجین پاگاں بکن چارے چی بی۔ اے درو ما پاہ کتاں، بلے انگا بیرگ ہمے وڑیں، ہمے ٹیسٹ کنگ لوٹی، چارگ لوٹی نا۔ انی چو بلے دگہ چیز مثلاً آواز برابر ہے یا نا؟ و دگہ چیز ما انگت ٹیسٹ کناں نا، مثلاً اگہ ایشی سپے ہم اور دو بکن لائبے گا۔ لائب سپے بکن ہی حسابا۔ چتا۔ چتا پدا من مزن کنگ لوٹی ہر چوڑا۔ چتا اگاں من بیاراں یہ کرا۔ او ایشی ء رند یوٹیوب ء سرچ کن، راہ ہلی در کئے۔ یچ کرے من چارے ہوں، بلے خیر در آئے گا در کئے۔ نگاہ پیشیں من دگہ نوکیں لائب شروع کناں نا۔ شما نی ہمیدا خیر۔ ما نوکیں لائب شروع کناں۔ ٹیسٹ واسطہ۔ خدا۔ OBS سست تر رے۔ لائیو لود بیگیں، او بی ایس کم کہ سست تر، صدا اوکے۔ بلے جت ضرورت چی زاناں سرپد۔ شتے ضرورت اشی کہ چوپی وشتے بی۔ کلاتے ہن تصویر نے۔ تصویر انگا من نجتا۔ انی مثلاً اے جہان لود بیگ انت، چا چنچو ہنگ کنت، منی کم کہ ہنگی کو، او بی ایس کم کہ سست تر رے۔ نزاناں شما کرا سما بیت شمارے یا نہ۔ کم کہ لگ باید بہ بیت، یعنی چیا کہ نوکی جہان لود بیگ۔ من نوکیں اے من جتاں چو تست واسطہ من چارگانی کہ مثلاً من جاگے روگاں۔ آئی چیز شر شر کشی نہ کشی۔ اچھا، آئرن ءِ دستی۔ ایشی روستا ہے دے، ان چوکن سیدھے درت کا۔ روستا ہے دے نزدیک ہے دے اسپان بھی مردم۔ بہترین، چہ تو شرتری در نئے۔ او کم کہ لگ جنگی۔ لگ ہمشی واسطے نا جان نو کہ لود بیگی۔ ہمشی واسطے لگ جنگی۔ بلے ہمیں سیدھا منی حالا ما شروع بکناں۔ کہ اے سیدھ اش نوکین من جا و اش کرا یک روستائے آئیگی۔ انی دا ضرورت بازیں من چیزانی نہ، نہ کہ من بروں ادا اودا و لگ بازتے بجن، گیشتے لگ بجن۔ او دا کول بھی ہستے، من زگالاں۔ ہاں، ہمیں دا لوگ اڈ کن بہتریں۔ لوگ ہم اڈ کناں، بلے شما چتا ادا چہ ما چاریں، بچہ کنڈ لوگ کر۔ لوگ ہاو، بلے چی گوشگے تا؟ شما چت منی کرا چی پیش دارگیں؟ چت ٹرانسلیٹ جتگیں چی واسطہ؟ ورگ اش مچیں۔ کرافٹنگ ٹیبل من اڈ کنگ لوٹاں، من دراجک نہ پروشت اودا۔ مردکایانی داراں پروشن جرندہ جناں۔ درشن پروشن۔ دراجک نزدیک کنے، دراجک روں پروشن بزگیں۔ That's best way. How could I not understand? تو اشکی لکھگا باریں بلوچی پارسی ہر چیا لکھگے؟ بلے پیش داریں چطور من نہ سمجھت۔ چی تو نہ سمجھے انی؟ ما بازیں ہبرے کو من چیزاں تو چی نہ سمجھتا۔ ایاز شو زانا ہمے دے، ایاز ساکت بی۔ من چیز درو اڈ کنگ لوٹاں، بلے گپ اش کہ مئے ابرے چہ لوگ ءَ پٹاں، بلکیں بلے ابرے ہمے دے۔ لوگ ءَ پٹاں، بلکیں شرتریں چیزے اش انت۔ گولم ہمے دے، گولم جناں و آئرن من رسی وا۔ من رسی، اے بچاراں چی ہے۔ You may not rest. Rest کنگی نہیں۔ اے سرا برز چیا چستی۔ نگانا سروپاں۔ تو گوشے ٹرانسلیٹ کارگی۔ انی شما مثلاً ہبر آئے من فعلاً ہمے دائیں بلی تئی۔ ٹائم۔ دست درد مکہ جگر، are you guy? Yes, we are guy. Gay نہ، not gay, but guy, man. We are talking Balochi. Live in Balochistan. کئے اشکی تو گوشگے انی چی ٹرانسلیٹ انی تو بھی تو چت لاپا من زاناں بلوچی یا کہ پارسی من زاناں ہرچی گپا ہے۔ من خیر کائیں چت توکا نی گنداں تو کہ بلوچی ہبرا ہے۔ چو بھی آ ٹیمی کہ تئی چی کہتیں، میسج کہتیں، ٹرانسلیٹ کنگی نے انگریزی سرا۔ اچھا، باش، پکیکس نہ رسے، آئرن استیں، چی واسطہ؟ اچھا، یہ توار منگول کے۔ Are you gay? ما نی سمجھ چی گوشگ من، نی تو چو بھی گپ کنگے من نزاناں، تو چو بھی بلوچی توکا منی واسطہ نزاناں میسج روان دیگے، بلے تئی میسجاں منی واسطہ چی کنگے؟ چیشاں ٹرانسلیٹ کنگے انگریزی سرا۔ انگریزی سرا ای کنگے، نی ما باید یعنی لائیو مثلاً تو استارت بکناں، بیا ہما چی سرا کہ تو روان داتا۔ ہما میسج ہے گا، اودا چو بھی تئی میسج بلوچی کنتے۔ ہمے گپ ہمیشیں۔ ہوئے من اڈ کنگ لوٹی، ایشی واسطہ کراں۔ ہو، اڈ کنگ واسطہ ایشی جانا، ایشی بگی۔ That's right. انی تو مثلاً لکھ، من نزانت بلوچی تو چی لکھتا، ما انی انگریزی توکا باید بوانا، that's right. نی انگریزی توکا یہ چیز اوکے ہیں، چی انچے چو بھی ما انی انگریز نہیں۔ بلے خیر، ہمیں معنی چو بھی تو انی منا رسینگے۔ و یہ سید کہ انی ہستیں، یہ سید بہترین سید ایشی کہ آ کشم اسپون بیتگم، اتکیں ادے روستا من رسیتا۔ اگہ ایشی سید لوٹے، سید من نزاناں چتو کئی تی، گپ ایشی کہ ادا چہ اگہ سید بیت، ادا چہ سید نے، بعد دگہ بٹنے بجنے، خیر من آئی رندا درگیجاں۔ کہ شمارا گوشاں۔ آہاں، یوٹیوب توکا رو انگریزی سمجھیت۔ اچھا، ہمے رنگ انی تو مثلا یوٹیوب لاپ کامنٹ ایر کنے، کامنٹ تو انگریزی دئیگی منا۔ بلوچی نہ دئیگی نے۔ بلے آ لنک چیے کہ ہستا؟ چہ مرکیں۔ او بی ایس توکا چت چو بھی پچ بی نا، او بی ایس توکا چت پدا۔ اودا بلوچی لکھیت، اودا تو ہمیں میسجاں لکھے، بلوچی لکھی، بلے آئی ءَ من چو بھی یہ انی، یہ اسکرین توکا آئی چارت نہ کناں کہ من انی جو لائیو لاپ آیا نا۔ لائیو لاپ ما اسکرین چارت نہ کناں، مجبور یا دگہ مانیتر کرا بدیاں۔ یا ہمیشہ موبائل سر، موبائل سرا من شما چتا چارگا انی، موبائل سر گپ اش کہ باید ہما چت سرا من دستا بجناں۔ تاکہ چی بکنتے؟ پدا بلوچی بکنتے۔ نی ہمے مشکل منی واسطہ ہستیں و یہ کہ من اگاں نی ویب کم من جتا، بلے ویب کم گپ اش منی کمپیوٹر یو ایس بی جاگہ ویب کم لگی یا یو ایس بی جاگہ نی منا کم۔ یکی ءَ منی ہیڈ فون جتا، ہمے ہیڈ سیٹ۔ دگہ ٹاولے اڈ کنیں۔ دگہ یکی ءَ میکروفون جتا، یکی ءَ مائک کہ کیبورڈ کہ ماؤس ایں۔ انی من دگہ چی نے۔ یو ایس بی جاگہ نے کہ من بتواناں چیا بجناں۔ منی بہترین چی بی آئرن پٹگے جاگہ زانی چی؟ یک، دو، سئے۔ چی جانا؟ نی کئیت کہ ادا اوشتی۔ بہترین آئرن پٹگ جاگہ۔ ایشی چہ جانے۔ واشکی دگہ گپ راستی نی، منی میکروفون یعنی آواز یکی نئیت نا۔ باریں یک خرابیں، باریں وائری شوق نئے سوری چطوریں۔ ہمے مشکل من ہستیں فی الحال۔ اسپروس دار، اسپروس داراں لوگ اڈ کنگ وشیں۔ کوئی من وتی لوگ جاگہ انشاءاللہ دگہ چی من چاراں۔ پدا ہمے سیدھا من لوٹا شروع بکناں، بلے انچو شروع بکناں کہ مثلاً بلوچانی واسطہ کہ بلوچ اے لیب ءَ شرط بسمجھن، چطوریں چطور نئیں لیب۔ ہمے وڑ لوٹیں شی شروع بکناں۔ ہمے دائش کی ہے نا؟ گیگا سیب، گیگا سیب، گیگا سیب یا سیب؟ Who are you? You can write English. I understand your language. من فارمش رو ساختم، یه صندوق آئرن دارم۔ ہاں، تو فارم اڈ کت، فارم، او، فارم اڈ کنگ وشتر خیر، بلے پدا بھی۔ ارے تامبل نہ کا، باز ٹیم بنا تو زانے آئی واسطہ پدا من وتا آئرن لازم ہے، باید ما سامانک مامانک اڈ بکناں و کار۔ پمشکا چی ہے نا؟ جی۔ میکروفون خراب ہے۔ منی میکروفون خراب ہے تو؟ سید چی ہے بلے؟ سید چو بھی ہما چوی یا نمبر ہستیں۔ سید یہ لسٹ کہ پچے انی تو گندگی لسٹ تو کہ ہمیں وڑا چو بھی سیدھا جالا کاری۔ صبر من کم کے چارا کمانڈ ٹی سرا کہتے نا منی حالا۔ سید اگہ من بجناں، تو جنگ نہ بی، کمانڈ پدا کاراں، یک سلش جنانی سید۔ اشی جنے، انی یہ کودے کہ جالا لکھتگی، اگاں تو مثلا وتی مائنکرافٹ تو کہ یہ کودا بجنے، ہما سید جاگہ، ہمے جاگہ کاری، مثلا ہمے یہ جہان کنی ماڑ کتا، ہمے جہان کاری۔ ہمے وڑیں۔ ورگ من انی ہست، چی ہست درو، بلے انی ما خیر لیبا نہ، ما انی ٹیسٹ واسطہ شی چارگاں۔ کہ میکروفون منی خراب نہ، میکروفون شر ایں، میکروفون آواز من کم کسی کت کہ ڈن آواز میں تے۔ منی ہیڈسیٹ خراب ایں، ہیڈسیٹ گوشا ایں۔ منی یک راستی نیمگ آواز نہ آئے۔ ارے برزا چاریں گو چی ہے، چی نہیں۔ ہاں، جنگل چی ہے؟ او۔ اچھا، یہ بہتر جائے، چے دو شرط جا من دار نہیں۔ تو سمجھے اش کہ سید چی ہے نا؟ سید ہما کودیں کہ اگاں تو مثلاً بجنی تو ہاں ہمیں جان توکا اسپون بے، ہمیں جان توکا کائے۔ محمد امین، درا پچ کا۔ یا لازی اشکی صبر، موتی مائکا بنداں۔ ما ہمیں دائیں بلے نروے۔ اے وڑا نہ اشکی، اے وڑا نہ کہ تو مثلاً انی من ہرچی اڈ کناں ہما چیز کاری، اے وڑا نہ نا، بلے تو چو بھی ہمے جاہاں اسپون بے کہ اے مثلاً منی جاگہ اود ما اتکاں، من اینگو اسپون بیتم نی حالا۔ پدا اتکاں ادا اے روستا ایں، چو بھی تو ہمدا اتکنے کہ رند روستا پٹگ واسطہ تو اذیت مبے۔ رات چو بھی روستا درگیجے۔ ہمے وڑیں۔ تو آئی واسطہ کہ من تو مثلاً باید اور بہ بیں، آئی واسطہ باید سرور اڈ بکنے، منی خیال تو کہ سرور نی تو اڈ کنگ بی، من وت دنگا اڈ نہ کتا۔ بلے ٹی لانچر توکا من فکر نہ کناں سرور اڈ کنگ بہ بی۔ اگہ اڈ کنگ بیت، من خیر چارانی، اگہ اڈ کنگ بیت، گڑا انشاءاللہ من تو ہمدا چارنی۔ و گپ اشی تئی مثلاً گیم ہمے وڑا کہ تو گوشگ ءَ تے، نوکیں جان کہ نوکی چو بھی کاری، تا لود بہ بی ہنگ کنت نہ کنت۔ چو سپے پچکا بی پرو۔ سپے چت، سپے چی پچیں؟ باندا چہ گڑا انشاءاللہ من چاراں۔ استری من پکا پکا شروع کناں۔ او، یہ کہ یہ جان انی من در گپتا، ایشی ءَ من شوق شوق پدا رند پٹانی۔ اشکی بلکہ مشتری اتکتی کرا تو گسی ہے۔ گار بیت ظاہر نہ بیگے۔ او، جنگلے و یک چیئے من گندگاں۔ و دگہ چیزے ہم ہست نہ گوشی کہ ما خیر وت پکا نہ آں۔ اے پمکین، اے پمکین بارے پنگری بلوچی چی گوشاں، ایشی ہر جا تو گندے گڑا آئی نزیک چو بھی روستا ہستیں۔ انی آ اودیں، اے گروپی کاینت، گروپی ایر بنت، ایشی مثلاً ادا ہستیں روستا ایں۔ انگو پمکین نگندے۔ صبر من عقب کپتگاں چہ استریم گندہ دیر۔ اچھا، من برای، نہ برای من موقع لود شدن ہنگ نمی‌کنه۔ لود بیگ تیگا ہنگ نہ کن، چیے گا؟ گو ہمیں تو گو نہ بی، مرکیں۔ گوک موک مثلاً باز بہ با و میش چوشیں باز بہ با، شلوک جاگے بہ بہ جنگے چیے۔ چو لگی ہا نی چطوریں۔ انی اے چو وشیں سید من گوشاں وشیں جاہانی کہ ادا ما اسپون بیتاں، من یالہ دقیق گوشاں، ادا ما اسپون بیتاں، اتکاں ادا روستائی۔ انی تئی سپے لاپ منی چات ہستے نا، بلے چات سیاہی پشتے نا۔ چہ کت کنا؟ کجیں گیر کیں OBS۔ چات ابری کت کنا دا چے نا؟ من خودم خیلی شلوغ کردم۔ ہاں، تو شلوغ کتگ کہ تو سجیں ہرچ گوکے بیت، آمگ کتگ، داتا، داتا ورگ نیاشے پدا شلوغ کو بی نا۔ بلے نی، یہ من وشیں جاگے لگگی، زانی چیا؟ اے روستا ادے نا، من توان ادا وتی لوگ موگ سامان بہ بنداں۔ آخر دریا ایں، دریا ایں چہ دگہ جاگہ بھی شت کنے، ادا پولے من اڈ بکناں۔ او اے روستا بیائیں و ترید کاربار واسطہ شانی کہ سک شریں۔ برای داد ستد پنج طبقه ساختمان درست کردم، ہمشون پر کردم۔ ابھی پنچ طبق تو اڑ کتا، پنچ طبق تو چی کنے، پنچ طبق کا؟ انی ما نایت اڑ کنا، ما ہمیں زرے و یہ چیان واسطہ، ٹولان واسطہ و دگہ اگاں اڈ بکناں، یکے ہم اڈ کو ورگ ءِ راست نی۔ یہ چے ضروری چیز انت، بلے ما باز نی رنگ کالتئی کہ شلوک کت نہ کنانی۔ یہ رنگ شلوک کنے کاپی تر جرند بزر چپا۔ اڑے یہ من جمنگ چیز نکی۔ اشکی تو کامنٹ لکھتا بلے پارسی، انگریزی آورتی صبر۔ ہر طبق یک صف از ویلیجر۔ اے ویلیجر کشتگاں وار وار۔ انی تو چطور ہے؟ تئی وضعیت چطور ہے؟ تو استریم چی کت کنے نہ کنے؟ ما اگہ اڈی بکناں مثلاً، سرور اللہ کپتا پا۔ اگہ ما سرور اڈ بکناں تو ات کنے نہ کنے، چطور ہے تئی وضعیت؟ تو شی منا بگوش کن۔ منا زرے میرے ہچ نے، من یعنی خطرناک من چشیں جاگہ برواں، مجبور مرواں۔ انی منی واسطہ یہ چیز سخت ہیں۔ اوہ، ہو، ہو۔ اے جاگہ خیر یادداشت کنے، ادا دیر نہیں۔ ادا کائیں پدا ما پٹاں۔ تا شدر جتا یا آپ بھی سمید من نہ شکر چو روشنا روشنا آرگی نہیں آ کہ نا۔ آپ تمیز نہیں، وہ لیب کنگ مزہ ہے، لیب تمیز تمیز صاف۔ ہر کد جان دم بے۔ ہر جا کل من نزاناں پیسرا ما لیب کتگ بیتا، ہما 1/17 بیتا، ما 1/16 ما شروع کتگ، نوکی 1/17 اتکگ ما لیب کو۔ اے چو چو نہ بیتگ، کنڈ کنڈ نہ بیتا، ہر جاگہ خراب نہ بیتا، شوق بیتا، نیچے چطورے؟ روستا کر مزنیں ہلے ہمے دیں۔ پیسر اے رنگ نہ بیت، چو تمیز بیت، چو صاف بیت، شوق بیت، جاگے کل کتا بلکہ۔ ریک دگہ وڑ توارا چی۔ شاباش، ادا کم کم دارانی تی چتا وانا۔ من مسئله هم هنوز اینترنت داشت، خط تلفن هم نداشتم، برای ثبت نام کنم و درخواست بدم. فعلاً اینترنت موبایل رو می‌تونم وصل کنم، ولی فکر نکنم جواب. اینترنت موبایل شر اشکی گپ ہمیش تئی دل زنگ چی سر ہے نا ایرا زنگ ہے ہوتی ہے۔ مثلاً آ کسی کہ زنگ جنت آئی بند کن۔ زنگ بند کن۔ بس خلاص۔ شر بی۔ ٹھیک ہے۔ ویو آئے گے روگ گے، ویو چاروک ہستیں، بلے چاروک اشن کہ انی بزگ پریشان اے، چے زبان ہبر آئیں۔ ہمے رنگنی ماہ چو بھی ہنگے۔ گڑا تو چی گوشئے، انی من تیوک شروع بکنانی یا نا؟ تو اڑے بی نہ بی۔ تئی اجازت سر گڑا ما شروع کنیں، اگہ تو گوشئے اجازت ایں ما شروع کنیں۔ یہ شدر لاپ تو اشان سر کہ روگے، گوشت ریک توار کن۔ من نشنیدیں، دوبارہ بگو تماسا۔ ہاں، من گوشگ اتاں کہ چو بی تئی موبائل، تو گوشگ کہ من موبائل سرا انٹرنیٹ ءَ نا۔ شے موبائل کجام خط، ہما خط کہ تئی زنگ کئیت یا نا؟ اگہ آ خط نہ نا، او شر ایں، اگہ آ خط ایں، گڑا مشکل ہمیش ایں، خط ءَ بی چہ ٹیم بند کن۔ دگہ خط کہ نیٹ بی بی، شمئے ملک منی ہیال ءَ گودا چابہار ءَ ایران سل ہم شوق، چی، ہمراہ اول ہم شوق، ہمراہ اول نیٹ شر ایں، شوق شوق کشیت۔ وی پی این واسطہ ما انی وی پی این جتا، ما گزر آن لائن کیوں پیسر گوشتگ ایتا ترا ارے، نبی۔ منی ہما گزر آن لائن من جتا انی۔ او، اے چیز انی بی۔ شوق شوق کشگی نی۔ من نزاناں چیچو ایف پی ایس توکا چتو کشگی نی، انی من وت خیر نچارگاں۔ بلے من نظر ءَ پھر شوق کشگی نی، چے کہ اگہ خراب کشتگی تی یا او بی ایس کت کتگے یا او بی ایس توکا خطا داتگی تی۔ انگہ کشگی نی شوق شوق ءَ۔ پدا دومی گپ اش کہ تو ہاتک کنے و سک شر ایں کہ دو نفری بیں وشتریں لیب کنگ، اگہ تو ہاتک نہ کنے، مشکل نہ، من چاراں۔ من شروع کناں۔ و تا وقت کہ نیٹ تی وڑ بیت، تی اڈ بیت، گڑا انشاءاللہ من تو پدا استریم کنیں۔ من زرے گون نی، چوشیں جاگہ روگ منی واسطہ نی خطرناک ایں۔ پوریں برے باید زرے وتی واسطہ جور بکناں، زرے واسطہ ہم من لوٹاں آیاں گوں ترید بکناں، ایشاں گوں، اے ولیجراں گوں ترید کناں کہ یک سرے ڈائمنڈ برسین، چو مہ بی کہ من بروں پدا ڈائمنڈ پٹگا، و دگہ مشکل ایشی برپانی توکا روگ سک خطرناک ایں۔ تن توکا نی بروں من کل بیاں سردی ءَ کشیتی۔ بلے چارگ ءَ انگو چی ہا چی نیست، جاگہ کمکے ایکسپلور کناں۔ انشاءاللہ شروع کنانی۔ ٹپی بیگ رواں۔ اشکتی کامنت اتک، مشتری اومد، باز نشنیدم چی گفتی۔ تو شروع کن جگر، من منتظر من نباش۔ بلے ورتے برپ گرکی منگل کے آپ۔ من گوشگتاں، من چی گوشگتاں؟ کجام ہبرن بگوشاں؟ یک تو اشکتہ کہ من شروع بکناں نا۔ یک کہ تو گوشگتہ منی نیٹ چو بی مشکل نیٹ ہے، نیٹ گپ پیشیں کہ تو شمارے، مثلاً آ شمارے کہ زنگ جنگے یا شمارے اوڑے کت کہ مثلاً اگہ ایران سل سرائے، ایران سل یا پیما سرائے کہ پروانے دل ہرچی زنگ جنگی دگہ نیم بگو زنگ بجنو کسی ہیں۔ تو تلفون وتی کہ مثلاً ہما سیم کارت کہ زنگ نہ ایتے ہما یاں گو نیٹ۔ ٹھیک ہے، پدا وی پی این، وی پی این من گزر آن لائن ان استفادہ کنیں، گزر آن لائن توکا انی ہمے وڑے کہ تو گندے کہ ہمے وڑے نا۔ اگہ شر پیش داریں گڑا شر ایں، اگہ خراب پیش داریں لگی باز ایں گڑا ہمے شر بھی ہمے وڑے۔ نے۔ ہاں گل، تئی مستر تو چی وی پی این استفادہ کنے چطور ہے؟ مشکل ہمیشہ مشتری تی کرا آئے گا نا۔ و دگہ گپے است، من اسکین وتی، من اسکین مدت ما اڈ کتگ۔ اسکین پائے ریک انچو توار کن، گوار کو پھر کری پھر کر ترکگی۔ رحم کو۔ نی من گوشاں وتی، اللہ مرد۔ وتی اسکین چہ بے جنان بہترین چیئے کہ اسکین انی ہست، مثلاً اے اسکین ہے نا۔ بدک نہ ایں، شر ایں۔ بلے من لوٹاں وتی اسکین بہ بی بہتر ایں۔ اے رنگ مزہ تر ایں۔ انی اے حساب کہ من گپاں، اے حساب منی آواز شر ایں نا، من تیزتر گپ بکناں، گٹا وتی ببراں۔ دگہ یوٹیوبری کار کن۔ او۔ آپ دم نبی۔ چاراں یک وڑے کنانے۔ اچھا تو شرترے، تو وڑے کنے انگہ بہتریں، چیئے کہ اور بھی مردم دو گپ کنت۔ ہچ کنے تا، تاو خیر ہمدا، یعنی من تئی کرا براں، کس مبیو۔ من چی بی، چی گونگا بننداں یا وسرا و برٹاں۔ تو پدا وش نہیں۔ لوگ درو ما پٹتا اندے۔ انکرا زنگے بیت، یک لحظے صبر کشی۔ او اشکی تو ہبر آئے من خیر من کرا تلفن اتک۔ زانے تلفن کئیت پدا مردم کت بی۔ منی وہ نیٹ ان خیر واپس لیب کت نہیں، بلے من کم کہ گسی اتاں۔ ما ایتا گوشگ ات کہ چتو یہ مثلاً یہ بٹن ءَ چی کنگے، یہ F5 ہیں۔ F5 سر یہ بٹن ءَ مثلاً پشت دی لکھ دا جی۔ او F3 سر یہ مثلاً کوداں کاری میں زاویہ ہیں کہ مثلاً یہ زاویہ نے دا لکھتا XYZ۔ اے زاویہ لکھتیں، اے زاویہ چو بیت لوگانی گشن کہ تو شرط زانے، بلے خیر منا گوشگی گن پدا نا۔ او اگن تو مثلا شوق جان در گیا، جان کلاتی چشیں جانے مثلا کہ روستہ کرین اگہ لوٹے آئی یکی واسطہ روان بدے، آئی مثلا ہما سید، ہما خود سید روٹے آئی یکی واسطہ روان بدے۔ آئی واسطہ یلا دے صبر شم دیر کنگی و پرشن۔ درچکاں ور نہ پرشاں۔ آئی واسطہ یا برے باید تیا بجنے، تیا کہ جنے یا سلش جنے، پدا لکھے سید۔ سید کہ جنے، ہما سید کودے جالا کارگی، یہ کودا چو بھی توان دیکھ روان بدے۔ آ کہ کودا جنت نا، ہمے چیا کہتے ہیں، مثلاً ہمے جان کہ تو سید روان داتا، ہمے جان کہتے۔ او گپ ہمش کہ انی اے جاگہ برابر لوگ اڈ کنگ واسطہ۔ بلے ما انی نہ لوٹیں جان انی باز گسی بھی، ما انی ٹیسٹ کنگاں، بس ٹیسٹ چارگاں۔ انشاءاللہ چار باندا اگہ بھی دگہ روچے بھی من اے جان پدا چی کناں، کائیں ہمے دا لوگ اڈ کناں، رو چاراں مائن بھی کناں۔ شوق چیئے درگیجاں۔ چیشاں۔ ڈائمنڈ مائمنڈ بھی درگیجاں سامان بلے جاگہ چی زرے میرے و کارن دوستاں اڈ کنیں، انشاءاللہ لائیو ہما وڑ کہ لائیو معرفی کنانی و شروع کنانی۔ اشکی جان، گڑا تئی دست درد مکن، تو تئی ادا ہمراہی کتگ، انگہ چارگے و منا بگوش، اگہ نچارگے ہاں، گڑا من چلے کت کناں۔ ایشی ءَ من کت کناں کہ من پدروں شام کناں، رند من چاراں۔ رند منی خیال من کرا نہ بی، اگہ بیت تو من چارانی، انشاءاللہ پدا شروع کنانی چاراں۔ تئی خیال چی اِش، تو پارسی توک میدان بدیں یا کہ بلوچی ئیگا؟ سلام، سلام بچہ، سه نفر اومدید، انشاءالله خوش بگذره، ببینید ما بلوچیم، اگه بلوچی حرف می‌زنیم ناراحت نباشید. و شما که بیننده ما هستید، می‌تونید به فارسی هم کامنت بذارید و انشاءالله جواب می‌دم. بابت تصویرم معذرت می‌خوام، چون تصویر فعلاً ویب کم جور نیست. انشاءالله سری بعدی یا دفعه بعد انشاءالله جورش می‌کنم. و الان فقط واسه تست این لایو زدم، این تست زدم به خاطر این که ببینم لگی چیزی داره یا که نه، و اینترنت هم خوب می‌کشه یا نه، چطوره، صدا مدا همه چیز خوبه یا نه. و انشاءالله فردا یا پس فردا ببینم، اگه جور شد انشاءالله لایو میریم. تا اون موقع حتماً چینل رو سابسکرایب کنید اگه ندارید، اگه هم دارید که نور علی نور، دستتون درد نکنه، حتماً حمایت کنید. و اگه بلوچید که شو دست درد مکن، چارگے ہون حتماً پیام بھی بدیت، کامنٹ بھی بلکے۔ چیئے کہ لائیو کنگ تیوکا وش نئیں۔ لائیو کنگ ہما وہدی وشیں، شمے وڑیں حضرت، شمے وڑیں آغا بیاں ادا چتے لاپا گوں من ہبر بکناں۔ شما وقتے گوں من ہبر کنے گڑا لائیو مزہ دگہ چیز۔ اے صبر من چاراں، اے یوٹیوبر آئے۔ یو، او، شاباش، پرو شدم، پرو۔ یاد گپتنی دیر دانی مائنکرافت لیبا ایں۔ بچہ، اے ویلیجر اصل درد نہ وراں، اے ویلیجر کہ شما گندگے دا، شما باید بکشے، بلے اشانی کشگ طریقہ اے نہ کہ شما تپر بجنتے۔ اشاں باید دگہ وڑے بکشے کہ آئی انشاءاللہ شما رو رندم گوشاں کہ شما چاروک ببے منی چینل ءَ۔ چاروک کہ بیت گڑا شما رو گوشاں اشاں چطور بکشے۔ اے منی الگ گل مل باکن، کہ آجر باکن، آجر شوقی چیزاں، اے تپر مپر سامان اشانی گستیں۔ اے ورگانی گندیم، اے گندیم نہ لوٹی۔ اے بھی نہ لوٹی، اے لوٹی۔ گندیم منی کرا مچ انت، دانش یا چی پچ بگرا، امرال پچ بگرا، این واسطہ۔ اوکے، خب۔ من بلوچی بکناں، فارسی بکناں، من نزاناں۔ آ کہ بلوچ ایں، من کامنٹاں توکا بگوش ما بلوچ ایں، آ کہ فارس ایں، بگوش ما فارس ایں۔ و من بہ فارسی گوشاں کہ شما متوجہ بہ بے۔ این جهانی که من شروع کردم، این سید خیلی عالیه، چون من اونجا اسپان شدم. اینجا یکم جلوترش اسپان شدم، وقتی اومدم این طرف، این روستا رو دیدم و این عالیه واسه یک شروع عالی، چون ویلیج یکی از ضروریات این بازیه که باید هم همون اول پیدا شه، وگرنه باید 1 ساعت، 2 ساعتی دنبالش بگردی. خودم یادم یه بار یک سیدی رو شروع کردم، تا 2 ساعت فقط دنبال ویلیج بودم، همش داشتم می‌گشتم. و این یکی سید خیلی عالیه، اونایی که سیدو می‌خوان، شینه. حتما بزنید و ازش لذت برید. اونجا اون درختی که می‌بینید، کنار اون درخت اسپان می‌شید، یکم جلوتر این راست بیایید، اون می‌بینید. شلوغ شد کہ استریم۔ او استریم ماشاءاللہ شلوغ، بلے کس گپ نہ کنگی۔ داشتی مشتری جواب می‌دادی، دست درد نکنه که هنوزم هستی و این ماهی خوشگل رو ببین، غروب، آخ، غروب رو ببینی۔ این شیدر هم عالیه واسه بازی، شیدر بزنین و بازی کیفش بیشتره. وگرنه اگه بس بدون شیدر بازی کنم، مثلا من شیدر هم خاموش کنم، بدون شیدر اگه من بازی کنم اینجوریه، این لذت نداره. ببین خورشید رو ببینید، ماه هنوز نیومده، اینجوری لذتی نداره. ولی اگه با شیدر بازی کنی، مثلا این شیدر رو هم زدم، BSL هم زدم، BSL چون یکم گرد و غباره، این خیلی عالیه. این یکی اسمش چیه؟ کمپلیمنت، هرچی هست همینه، خیلی هم عالیه. با کی حرف می‌زنی؟ نمی‌دونم با کی حرف می‌زنم، فقط اون بیننده‌هایی که دارن می‌بینن با همون حرف می‌زنم. شاید هم کسی نباشه، همشون انگریز باشن، بری بازم صحبت کنیم تا یکی دو تا اگه فارس باشن که بدونن ما اینجا بلوچی می‌کنیم و انشالله سری بعدی که شروع کردیم به بلوچی شروع کنیم. ہشکی گڑا من کتی کنگا۔ تئی دست درد۔ اے۔ چہ نہ جانے، اے تیر تی بڈا کپی۔ صبر انت کارم۔ کپتی بڈا نہ کپی۔ کارم نہ۔ سوچی۔ چی لکتش کی تو؟ اش کتی کامنتانی مشکل، ہمیں مشکل من نویگی۔ شر خیر جگر، خواہش کنم۔ چتا من دیدن فرار کرده۔ تی چاتے دیتا و تتکے۔ شریں جگر، تی دست درد مکت، تو ہمراہی کت و چارت، من چطوریں استریم شریں یا نہ؟ استریم منی خیال توک دگہ برابر ایں۔ بس انشاءاللہ من چارا باندا چہ اگہ بھی باندا انشاءاللہ شروع کنانی۔ ہمے جاگہ ہمے داں چہ اودا شروع کن۔ چہ تیر چہ اتکے دا۔ انشاءاللہ من چاراں باندا چہ من شروع کنانی و دیمر انشاءاللہ۔ و شمے دست درد مکن، شما ویڈیو چارتا و یہ مظلوم کو کہ گندگ باندا من ایشی کشاں۔ یا نیگتی خیال بی بی۔ اوکے جگر، شمے مہربانی، ایاز تئی، اشکی تئی، شما اتک چارے و گپ کو مناں گو۔ انشاءاللہ جگر موفق باشی۔ نی شر فارسی آرگی چی واسطہ تو کامنٹ لکھتا فارسی آرگی؟ پدا اش انگریزی کتی۔ شعرت ہم نو۔ چی؟ شر جگر وشیں گڑا دست درد مکن، ما انشاءاللہ باندا شر شروع کناں انشاءاللہ۔ گڑا اے پکائیں استریم یہ رین باندا چی۔ شی بلکہ ما ڈیلیٹ کناں چینل آپاں چی کہ پھر مردم باز اتکی چارگ، واچ ٹائم بھی ہستیں۔ منی خیال ڈیلیٹ مکناں، چی شے تو؟ شی ڈیلیٹ مکناں، یہ چے بلے ہستیں، شی من واچ ٹائم داتا و مشکل بھی کتی بکناں پدا راب بھی۔ او شکر الحمدللہ۔ خیر، وڑا وش، خدا حافظ۔ دست شما درد نکنه تا اینجا همراهی کردید و انشالله تا یه ویدیو